سم کیا مے ہے سب سم کیا اس وقت ام دت اتھ تو امس وچ مے آب مشک سے ہے سب تہ کو ٹائم گو یہ تریش بودرا وہ 17 مار 27 جوری اچھا تہ شو آز پہ بیس جائیں تریش بگرانے گھن یہ پہ یوتھ دور تہوار بلا وت ماگم برابر کٹھ گھنٹ اچھا اچھا ٹھیک تھی گھان امہ سات یا جائیں جلوس مرسی خانی تور تین وات بالکل اچھا ٹھیک وت مطلب تھی کیا ونکس گھر پہ تریش کیا گرے تلان سلان سر کمت چی کن جائے مولا سمام سن ناؤ تریش دان دیوار روزان گھر روزان بہت روزان گھر کنہ جائے بہت مسافر مہنگا ولہ آ مجھے ڈیرا کنہ جائے اچھا فی الحال کس تک گھن آج تریش بدران ود ماد ود ماد کوتاہ ٹائم کوتاہ یہ بگر لگ بھگ یہ تریش ستجی وری تھا ستجی وری اللہ تعالیٰ دیو امیک اجر فی الحال اربعین کربلا سٲلم گھان جہلمس پہ تم جہلمس پھیران اچھا ٹھیک تھی تھی مطلب یہ نیت کران کہ دمو امام حسین علیہ السلام سن زوارن دمو تہ تریش اس تہ کرو ان خدمت فی الحال کیا تھی مطلب کت تام تھی مقصد یہ تریش بگر یتھ تام زندہ یتھ تام تھی زندہ مٹن گھن مشق نال ماشاء اللہ ایکچولی اس بہت ہنجے ویرا تو مے فیاض صاحب ڈرائیور سی سمکھا مے یہ حاض صاحب سمکھا اس وت ام دت اتھ تو امس وچ مے آب مشق ست تو ون کر اس امس حاض صبس ست کت امس دوپ مے تہ کیا مشق کیا تہ کت گھن یہ حاض صاحب ونان کہ اس گھن وت ماگم تتہ مرسی خانی تو تتن تریش بگر یہ شاید شاید ہنجر پہ ام سد ون مطلب کہ بہت مسافر تو مے ڈیر کنہ جائے فی الحال ات پہ مے فیاض صاحب فرمان کہ یہ روزان ہنجے ہنجے ویرا سائڈس روزان یہ کتہ تام یہ سمکھا اس ہاگر پورہ نش تو ماشاء اللہ ام سد یہ بوزن اس بوز ام سد کہ یہ تریش پتم 15 ور پہ بگر الحمد للہ تو فی الحال ونان یہ کہ یوتام بہ زندہ چھس بہ بگر تریش امام حسین علیہ السلام سند ناؤس پہ تو حاض صاحب بیس مزید یسان تھی کی ون اصل کت یہ گھر تلان تریش ست مطلب بہت پیدل پکان تب پہ وت اس تم کھانا مسافر سمکھان اس سہ تریش دام منگان تو بہت تمس تریش دان کہ یہ کوتاہ اصل چیز گھر پہ درامت یہ تریش امام حسین علیہ السلام سند ناؤس پہ بگران تہ پہ کہ اربعین تھی اربعین کس موقع مجھ سے یہ تریش بگر تو امس اللہ تعالیٰ تھر امس سلامت امس دین زیادہ زیادہ وانس تاکہ زیادہ عزادار ہکن تریش چھت امام حسین علیہ السلام سند ناؤس پہ تو تہ کوتا اصل باسو یہ امس حاض صاحب نس متعلق کیا رائے چھو تھی تھوان تو تہ مز کتہ امس زانان کہ تم ونان اس کامنٹ باکسن مز انشاء اللہ تو السلام علیکم حاض صاحب اس کر تو دائی کر چلو التماس دعا شو ہاں التماس دعا شو چلو السلام علیکم